Attends, mais tu t'en as un super grand matin. أستيد في كراجو أزول أزول عسلامة نوال مرحبا يسوال شوي اون لايف تاع عزيزتي هوه أساتورسي انا اقول لك ان تسول سيرا اوني اون لايف العنين وين غير ولا فساتور سي خدمه الله يرحمه سي ميزابيتي دي كوا يلا عزول هاي فلفل لا لا هاي فلفل سي دا شدي راح انتي فلفل تايو فات دويني عزول دحمايان دالجي ميرسي فاروجا سمحتي يا زعما عاد الهضره حبيبو مين بوتمان عزول فهيمه ميتا دو سان دوني زول فهيمه جون جينيال الزول الزول نورا بوتمار حنان بن الزول فهيمة tu cuisines quoi de bon aujourd'hui الزول فهيمة إدامو de بيجايا إما غوريا بيلي بلانش جيسيكا الزول فهيمة إمو حد جولي بيان صلى الحمد لله في الفلقي قريح زادين غاية سمحتي يسروك ميدا يسرو يديريك والله ديز ديك ديك قاريحي فلفل موسى زريض يطفي زريض اكيدي فلفل في المجال مي زعما سيتي دي بغاك تاكيا اكيدي فلفل عزول دحمايا انا اللي سكن فهيم انا عسلامه نون مرحبا يسول سمحتي لي العنين ون هاي تاع داي بارطاجي تاع داي يطفي زعاق نوز معاك كنت نفسها صح حي راه غادي نجلس له دا صح حي ميرسي عليك زيلو فاي ماشي وانا عيونو ميساج ما في دغرا داينا راه تيخس ميرسي بوكو تاع عزيز زيلو فاي ما جي كرو كو tu allais pas nous faire un live سي تاع عزيز جو فيان دو رونتريه سي نعسلام نون مرحبا يسوى نزول دحميان ليس ديك دي فلفل هاي ميرسي ميرسي بوكو هاي سقرا و وهي يا كي كومون تو فا با لير مون ميساج غادي تزير
الزول عسلام نون مرحبا يسون الزول دحمينا لي سكن فيه ما يهرني سطيطه في النت طلعت كانيكا طفي زعيق يهرني سطيط الزول الزول عسلام نون اللي بنتارو بنت قلبي سيكا بون جورني توجور بالفهيمة نادية تودي طاوس كبيل بالروبع بالفم الله يبارك راسي بريقة رايحة هاي تفيز الصحابة مين هديك؟ نعم غريبة تقرب عني انت مش طحني في كذا تزبط بها مش طحني؟ باوي مخصوص يعني كان كي سيبر ديال تي في الشيء اي كان كي بزاف ديال في الماكس او وهما غير راه كي يجي في غير موت راه كي يجي فين موز وحلو اللي يفكي يفكي كي وين تمرت اه من العنيس لو تشي شنتوره امون جابل السنانه ورا شويه كي سابيك ترو وكيزري وهما غير قاريح تي قال لي نسرحها كان كاين هي خدتي داس نسرحها كان كاين اللي كيشوف لا وين يبغى تقرحها تدي حوك وحيك زميت نتاك اه سا سبوا سنا ورا دارا اي كوش كوش يتما تشاوري كوش هي بور ديكوري هي با ديكوري اتش اتش نقرحها وهما غير راه عيني لا بلو نقرحها راه مليحه راه موز وحلو يسد يسمور صار راج دقر حسيد يسد تتدار أثعباس عميزو بريدي ديول الفلفل أثعباس أقار حال يتون في كييد عدد مقتد ناسة تانوخ سوف لك أنا كواني فغلا ديش تقرحة تيحو يروح يقزمي تيفغ ديو ثاري حزم أكوز يروح ينبس موتا قيفي ينغثي الناس صصفويتنا ولارا الزول دحما ينعس لمن وانا مرحبا يسونا ليسو كن فاهمة كن مثل لم أمشطح نونا مقرانا نونا كي ثغمار ندوني ثاكو القبائل مزيغا إي تبعا نعس لما نون أما راح فيسون ميرسي عسل ما راح فيسون لكن مثلا سمحتي ليش ريحي فلفل زعيق والله ما زمراد سلا ولا ذوال هاي اللي هاي اللي بارطاجيت بارطاجيت ماكسيموم بلوس دو جيم اه لي ماشي دا بلوس دو جيم بلوس دو كور بارطاجيت ماكسيموم لويل دوليف هذا يسوي غير مالي كسيه اكسوك زري على سي كي تحد السرحد كسيتو كسيه سير شاد مثا كتشميه ثير سير ميرسي بوكو دوريجين دي بو اسميس دو سيدي بو بو سيدي عيش شافو عام ميرسي تاعي شاف عام قويت ان شاء الله مقاريح تضرج برع بيد برع بيد زيت كشمي كاين كني بعد بعد يغنب سي كشمي يرسي ميرسي بوكو ني راسي تنجسو فلا ثاقة تنحو كابري ميك بو معيش وين يبغى نقرح انا تيحوك ثاني عاك دم الصومة قموشي كاكو الساقة ما الصومة ظلمي كاكو سابيك سا كومونس لي فوا عندي لي موحد في كاس د سناث ام سي جتي في كاس د سناث يوس تزقوخ يوس موز وحلو نيكيا اعت في فني عباس قرحان ني عشتي تنسر السفلى كان ميك بو معيش تنحوك وين بغى نقرحان تيحو يروح يدمي تيكزمي تيكزمي تا خماك زرات زعيق إيه زميت كني فادوك زعيق نيز معكوا ذا أكني الدي على اللايف أسرح أخت. يكمن غي. أثقاب قريب يتصنع غي قريب يكمن غي موحد. سنا با مارشي. زعما ذيك وين ذاك معي ونعلي كويزيني مسيو وثيك زم كلش. إيه زم. ناس
تكذب يد كانت زكوخك تزكزاو تيكذب كلشي يدا انت قريه هي في الفنه تاع باش جادو هذا قائد فنينان مي ثقرح اي لقاك بيت سعيمة باش تشطي لنا يوت تصلي ضربت مبفض بيان سور اخي عزيز ميرسي بوكو كوكو دبي فاش من غواني ما شاء الله فوالا علي روح عسلامه نون او يفلفل لنا اتعبش جادور فنين اخي عزيز شحال فنين في اللوكس مي قاريح الفول سيبورتي هات سلدي ضاكي تفتوز بس قيم كخام هات قرفي الزول ذي البيوس الزول ذي البيوس الزول دحمين اثي عزيز مرحبا يستمر عسلامة مازول دحمين سلسو كيل فاهمة ميرسي بوكو بلالا عسلامة اصحيكم دليلة وشيفة عسلامة فاواد ميتوري في ذا قرار دي ميساج جيسيكي عسلامة مرحبا يسوان كويزين دو موحند كلشي يدثي تيكزمي يكزم كلشي يكزمي كلش لكن ناس عاود داك معاون ناس يكزمي دا بوفر وكاروج الفير يكزم كلش يدا موحي لي ديكا موحي لي ديكا قبيا نغير ميرسي سي عزيز تسيري ضد السواليت ان شاء الله يعطيك بالصحة ميرسي عليا اوه ما يغرك يتسال ميرسي بوكو موحي لي ديكا الزول عسلامة نون هاواه عقرب لك يا كلك شوز وهما غير في الايغاق زعخ وخام في الفلفلين تيسهلاني زيغنا الكاز زيغنا يزيز يكزمو لي تمشطح عني شافوا عا ميرسي بوكو ميرسي ميرسي بوكو تاع عزيز تاع دوده عسلامة انوغا ميرسي عسلامة ما نوغا تجي مرحبا يسم نوغ اي فلفل سي بون بور لي كوفيد بيان سور ديزافيكتيا اثني ديزافيكتي داك بوحد موثا حمل غير في الفيلم تاع عباس الزول عسلامة ما طواس مرحبا يسم قريب كمين غير فاهمه والله العظيم قبي انا امي قرودي اسمي كريم مجدوب ايث موسى الزول في الاول صوري وقرا انتزمات انتزمات مجدوب سالي يعني مجدوب انتزمات شعبان احمر بي وي سي فري الزول دحمين مرحبا يسول الناس لما نون سيلي سكرين فاهمه غور اي وقرا انتزمات مرحبا يسول ثاني ميرت نوان تم قرأت فو ميساج ميرسي بوكو أندري اسم ساكي أندري بوندري بونسوار ميرسي كمي عزار بي أيا الزول دالجي ميرسي حاروش الزول في مون دونيا دون لابيتي سا دون لابيتي تستطيك بيتحليك ما تستطيك عميزو بريد ديوي توجور سبليم بندريس ميرسي بوكو خموس ميرسي كوني عزار بي إنا سعطيك صحة ميزو بريدي في كنزيتي ديالاني في الفلاحة أعباس قيف موثا ميرسي أبيبا ميرسي سي جونتي ميرسي تول موان دي مرحبا يسوان نعسلاما نوانوك يثغمار ندوني ثكو القبايلي مزيغا نوي قذي يحمل وقذي يتابعا مرحبا يسوان اللي سكرين فاهمة تنمير ثنوان تمقاطة في الميساج نوان الزلائي مدلين نعسلاما دونك الساقة ونديني فالي عشاقين قوها غروم نسب نخمش تطح البطاطا السجل خمت روشو زي كده قرف اللاج المقارن لوفيال بيك قرف في اللاج سكس والمقارن لوفيال فلان كنا دنو قاد دنو غلد على السجل أنا خدمي الحاجة جسبيرا وندي عجب بس قلت جوارا بس كسيغة غروب سيغة غروب لحش جيب قرصين يحبون يشتري لثن نشي جرد دوك درنو على جل السجل السجل بقي بقى الكسرة السجل خدمي نيران السجل وند خمس باجيتي أما فاسو فوالا حمل مسباجيت حمل ملي بات مقارون ومقارون لوفيال مقارون لوفيال داليس الساجي لي سكري دو لي سكري دي سباجيت لي سكري دو واحد الساجي وند نخدم لي سكري سباجيت مقارون لوفيال سكسد ولا من المقارون نحمل نكليا ميرسي في عزيز تصيد هذا السوالي جادور لو بيكون بيان سو توجور نكلي لا مي اذا شو ما مزرعك قال لي نوارش وحملنا قرحه انت جختك كانك لي كان كانت الغضية اللايفي وي هو الزول دبي دونك تجي تخت دي زوم بشي ابري تحكو حتى تنتج فوالا تي فوا الزول دبي جاي الزول عسلامة جي في تا روسيت دو بيش فيرالو اللي خما غد لا روسيت خما غد سنه لي بيش يوث الشوكولا سنديل ليا يوث اي سوار دي انستغرام سيني فغانا تولي لا روسيت الي افيشي سور ما باج فيسبوك لي سكري دو فهيمه اي سور مون انستغرام فهيمه بوا اي غريك تي بي فوالا دونك خما كنت تسنات لي بيش او شوكولا
يوس العشاقي شوكولا بلو نواد كوكو غفايلو فوالا بالعالي تمليح فينا العشاقي داغل عارض مزت مازال وقت دارنو داغل فوالا مي تخدم لي بيش سي با نو سي با بور نو نوال سي با نو نكيني خدمه خفيد لا نوي قالي لا القبايل تفيتي نوال لا فاميا وين فوالا دونك يا دي جون كي فات نوال يا دي كابيل كريتيان دونك تفيتي نوال يفو لي تظل فيني دو لا روسيت دونك كيني لا كوميونيتي يا تو لو موند يا الوقت اللي تفيتي المولود لا الوقت اللي تفيتي نوال لا الوقت اللي تفيتي نرا دونك مو جو ريسبكت تو لو موند دونك نوال il faut que et mon demande la bûche donc il kini je l'ai préparé j'ai partagé la recette روح كاتنا مساوي الناس كتسوسب donc j'ai partagé la recette يدسن وين يفغال هذه يحفظ هذه نيول هذه نعين ربي هذه فيتي وين يفغين هذه فيتي كي سام كونسيرن با ولا فيا تفهم غا وانت نكيني ما كوميونيتي تخلط يا توت لي ريليجيو اكل موند انتي تمقولي دونك جو ريسبكت تو الموند الوقت المولود المولود الوقت النوال النوال الوقت لفاد لانيه لانيه الوقت نفذوذ نفذوذ الوقت الشتوى الشتوى دونك كيما شي خمار دلا بيش سافي دير سي بانو الا قد خدمه كاينين كان كونين يفو بونسي او زوتري اوسيا فهمه ميت الا قد تخمم فيا ديرو ميني دي تنزيه انا لي كريتيا كيما اوسي مغو غارد يا دي جون سون دي كريتيا انا تفيتي النوال اي مغو غارد دونك يفو لي ريسبكتي ماشي il faut pas être égoïste donc ou tu fais tirer quelqu'un qui n'est pas le responsable de l'aide j'ai ma recette du la bûche c'est les recettes les bûches à te partager moi je les partage ça me dérange pas après ça me concerne pas où il va aller des fêtes tirer un arbre où il va aller tirer où il va des zones tirer un arbre c'est même mais David moi c'est comme ça moi je suis direct ou je mets la garoque la politique ni derrière les messages ni derrière ni qu'au petit dîner direct devant vous vous je suis en public rien à dire Moi, ça me concerne pas que les choses à dire. Moi, je respecte tout le monde entier. Chacun sa religion. Moi, je les respecte. Cool, t'es souhait. N'kini, elle partage avec les gens. Elle cadre les fêtes, elle cadre la religion, elle cadre la politique. Fais-moi, mais je suis pas là pour faire. أو تني تفكر أكيد أتسهم لسكري دفهمة وننخدم هذه نوال دي فيتي الترنتية دونك لابي شو تفيتي ذا نوال تصلى T'es pas chrétien, t'es musulman, mais le 31 est fêté le 1er janvier. Ah, c'est le 1er janvier. Non, c'est le mot de trade, c'est le chine à la bûche. On la mange, on a le droit de la manger toute l'année. Ferme, mais il y a des choses qui sont chiches, et il y a des vins, et il y a des données. Tout simplement. Merci beaucoup. Voilà, donc maintenant, on va passer à la recette. Voilà. Merci. Donc, tu as dit, c'est la réflexion. C'est la fête des enfants, bien sûr, avec le fromage hamlé. Par contre, il y a une sœur lourde avec ma façon. Mais je sais pas, il y a une sauce rouge et kessel. Il y a une sauce de la façon de faire. Belek ou une d'adjouf, mais. Le luxe. Chacun, et surtout, chacun, il fait qu'est-ce qu'il veut chez lui. Mais je dis, les live, on a dans mes recettes, dans ma page, je dis, je la rue, la politique. Moi, ça ne vous concerne pas. Chacun a dit, comment dire, gramis. كل واحد يخدم تاع بوست بروميس انا تسير تاع الغرب نهار الشرق كل واحد يدوز وخميس هذه تبعيني سي هو نتا تاكيا اسنا لايف يو اكيم يهضر بيا ثقشيش تاع العالي هذيك فور لايف يو تعاود ضي دي العالي هلا دونك اون فا كومونسي شعل على الغاز انا قاصدي مو جو سوي مسلمان مي توجور دي في اوروبا دو نوال اي لو سابان ايه بور مي زونفون ايه تي مسلمان مي تخدم ضاس نصابي وراوي تخدم ضاس الله باش تعيش كيما عين ربي نو تو ريسبكت فهما دونك اقلا غادي تمرث انت غراو نعيش نتعيشي نتعيشي دي تمرث نعيشها غراو نعيشها دونك نكوني وانت جوار راو ناضي مغفل سند نخدم على لا بيش بوغ فيغ بليزير زعما جو سوي كريتيني ابري جو سوي كريتيني مش الدين ضربي في ديف كانيش قعيتي الديانه تاعك وضربي انت ديش قعني الكل محمد اذا نقارو دونك اون ريسبكت كو ديانا ثاقيه اكون يهضر ربي قال لك لي دون 2022 بيانتو العلم يوضع اكينا تي خرتو كي لا بوليتيك هي سورتو شي موان كي ني جون في با اونتوندر تو سا مو حملا تو لو مون جو ريسبكت تو لو مون اي سام كونسيرن با تو سا كل واحد يخدم اين يسهوان كو خميس وي كان لي سباكيتي بارطاجي تاع دو لايف سالي تاع ديك لا نيتو Allez, partagez au maximum.
Bravo, merci beaucoup pour votre gentillesse, voilà. Marie-Jeanne Chevalier. Voilà. J'adore vraiment les couleurs gentillesse. L'année romaine, t'es venu. Vraiment, tu as fait un rabais, je suis sincère. Merci beaucoup pour votre gentillesse. Donc, comment de la recette? Tu as fait une fille, mais c'est pourquoi tu as fait les couleurs de cette robe. Voilà, merci beaucoup. Jessica. حملاخ كناك جو ريسبكت توس ايوا بارطاجي تاع دا سي سان اوبجيكتيف دو لايف اون بارطاج اون باس دي بون مومون سا ساريت لا سالي سالي تاع بارطاجي في ماكسيموم باش كنا سي تشوفو اين فاجي بارطاجي في ماكسيموم بلوس دو جيم بلوس دو جيم بلوس دو كور اكلي ديك سلسينيا فوالا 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 اون فا فير دي سباغيتي تو سامبلومون اوجوردي سي مون روبا Pour mes enfants, je partage la recette avec vous. La robe de l'Ali, c'est un hiver. Tout simple, c'est une robe kabyle avec la dentelle. Tu as raison, chacun est libre de faire. Il est libre de faire. Qu'est-ce qu'il veut chez lui? Que Dieu lui pardonne. Merci beaucoup. Bien dit, Farima, pour respecter toutes les religions. Toutes les religions, toutes les politiques, tout le monde dans le monde entier. On respecte tout le monde. On est en public. On n'est pas là pour faire autre chose. On est là pour partager les recettes. On aime le coup, on aime le coup, on aime le coup. Voilà. Donc, il est toujours qu'on a dit, chez moi, je vais vous dire, je vais vous dire. Oui, salut, ça Bravo, bien dit, chacun. C'est ce qu'il veut. Comme McDonald's, venez quand vous êtes à McDonald's. Il y a qui te rend la chair McDonald's d'abord, qui est d'abord le d'arabe, d'acveille, d'arôme, mais d'américain. Venez quand vous êtes chez McDonald's, chez moi dans mon live, venez quand vous êtes. Ça s'arrête là. Merci. Merci beaucoup, Aziz. Merci beaucoup. Bravo, c'est gentil. Hein. Gros bisous pour tout le monde. D'accord, Bravo, voilà. Farina. Tu résumes. Bonne année. Alors, je te le passe la guerre. D'accord, quelle sauce est-ce que c'est? Je suis pour la tarte de volaille fromage à l'aile. Et où est-ce que vous avez fait? C'est une chose. Et la sauce, une spaghetti. Voilà. On a fait chili turc. Il y en a nature, il y en a au fromage. On y va la diarro. Voilà. Il y en a nature, il y en a au fromage. Chili turc. Voilà. Ils me donnent voilà ce qu'ils ont. Ils doivent finir. Une des petits bouillons qui a. Ils m'ont en rondelle. Hein? En rondelle. Bonsoir Fahima et Mohand. J'espère que vous allez bien, très bien. Faire assister ce matin à faire le tir à Bastre, vous m'avez fait assez. Réveillez le rire. تحت ربي اجرني استير جرني استير طفع عزيز شويه طنجانجون بشوطي في فليفر كان لو تا دا يخدم على الكينيا فوالا ميرسي بوكو وي بارطاجيت بارطاجيت ماكسيموم سيري ثار دو لايف بلوس دو جو بلوس دو كور اون باس دي بون مومون اي سي كوم يالي شي ماكدونالد Juste ici, il faut manger les plats traditionnels. Ici, voilà. Voilà. Voilà, ici, c'est les sucres de Fahima. Mais j'ai un burger. Hein? Bien sûr, c'est un peu de la vie. Il y a un peu de la vie. J'ai des amis un peu partout. Et سير لي زامي ان بو بارتو حملني يحمل اختن اقلق كان هنا وراح انا عايش ان بو مومون اونصومبل دي دوني تي كان جورون باموري اون با بارتير داي تنكمل غاشي اي غير عايشه تريست تاع عزيز تاع هذا عيسى كل بيان سور ودا طبلي و سي فري تاريزو تاع عزيز اودا طبلي و كان رجع واحد اجي في الدماغ تاع عزيز سي فري هي اختيكم طفيتو سوس داي هذيني كاع لاقيت تجي هذيني كاع روحها سخمتني سيغت تجي خدي
شويه جانجوم توجور جانجوم باه تزرم بلي كي سمو مو يغلد ليه لكني انا يوعر مليح دونك الجانجوم سي بون بوغ لا سونتي تبروتيجي بيربينيو سلام نون ميرسي بوكو تازيست بيان سور نكوني لابي لابي تازيست الحوايج العالي اون بارطاج دي بون مومون سا صاريت لا مو قصد تسولت ولا يا ثولا بليك تكوبي غاس تروح بليك ابري دلدي هي تسول اكزيست لو شيبولاتا وي سي اكزيست لي شوبي بيان سور تاع تسوي تزيا شي لي تورك الكوفير تحملا عينات اشارجو رزل زخنصك عزل دي شارجي ونخدم ما شارجو نخدم عزل زخنصك ايوا ميرسي شونت محمد شونت بيسي تاعز الشيبولاتا تلا سو فارماج تلا سو فارماج تلا ناتور 30 ساعه لي زيبيس سي شيلي تورك جي اشتي هيغ كاين شيلي تورك اي غير كتكسر نقص تي فيس وي وي سي مو فوالا شيلي تورك تي دوغ غاتيه اركان Voilà. Le thym aussi, c'est bon pour la santé, le thym. Gingembre. Le gingembre frais aussi, bien sûr. Aïe, tu sais, c'est vrai, c'est vrai, c'est vrai, dans poudre, bien sûr. Tu seras personnel, qui est demain. Il est allé se mêler la santé, le gingembre. Il se protège, il se disait, effectivement, le citron, le gingembre est conduit. C'est des trucs très importants pour le corps. Surtout ce moment les verres et puis avec les lacs qui disent le fennec. Qu'est-ce que ma poivre en rouge, le poivre en vert, toujours. Ils m'ont fait un petit dire. Plus de j'aime, plus de j'aime, plus de j'aime, s'il vous plaît. Merci beaucoup, c'est Aziz. Après, mais sur les live, je me dis que ça va aller. Merci, c'est gentil. Zinjabil, bien sûr. A qui se parle, on connaît pas le gingembre. Il l'a frais, il a fait d'ordre thérapeute, il l'a en poudre aussi. C'est bon pour la santé. En live, tu coupes aux gens, Eric. Mais c'est coupé de la chair. Donc tu es occupé quand tu coupes. Donc tu es occupé, me dis après. Pourquoi tu insistes? Ça sera vrai que le live. Lisa, y a qui? Mout. Allez, bjouiet. Mais on a marre, je bjouiet, Hania. Raté.
Plus de j'aime, plus de j'aime, plus de j'aime, plus de cœur, s'il vous plaît. J'utilise pas le gingembre, c'est Aziz. Utilise le gingembre à toilette. Jamais tu as ça, jamais que. Ah, ça comme il s'est fini la grippe, ni rien du tout. Il faut mettre le gingembre. Voilà. الزلة فهيمة صبا لهنا وفلوي في سميس ناعمة الحج عليك الزول قرب إكسبري أتبلوكي ديريكت والله ما تعرفه أنا مدمي لامكينة والله إكسبري ثاقية سميس أتكتبها سميس ليزا ليزا كلكو شوز كوبي راس بليزيور فوا ساعة واحدة دزت نغير كل لايفيو بري صوتي بليزيور فوا جو سوي اون لايف او تماك ميهضور بيا يعني الدرع دا ريبوندي او مو ساعي غير الوقت سوفا غير اجي دي موند شي موا جو با ريبوندر الدرع بعض اكسبري اكسبري باش كذا يسخر في لايفيو ثاقيا هاد بلوكاج دي ساعة وكدوغ غير لكم تا جامبوت الزول نع سلامه مرحبا يسم موق بور اكسبري بور بيرتوربي مون لايف بور بيرتوربين كينات كينات بير بير ديال كونترول لا دا كنت بير ديال كل كونترول يا هو يا وين كان الزول دو لوندرا الزول فلوان فاهم ما جاش بارتا سواري بور pour des fusteries العظيم اون بلان لايف تا با ليكسبري tu l'as bloqué tu peux pas la bloquer tu peux la bloquer ou quoi ah mais qu'fa live شو بلجي لا بلوكي ابري لو لايف بارسي لا كومبورت بالنظام ميرسي بوكو كوني عوز ربي الزول ميرسي تبارك الله فيك فاطمه كيما عوز ربي عسلامه نسيمه بونسوار ميرسي بوكو ميرسي ما شيغي intéressant pour moi et à chaque mois Smith والله ما فهم intéressant pour moi merci Aziz va mourir le bon dieu et va nous juger voilà ضربك جوجين الغشي ماشي لايفيو كذ لي بوبليكاسيو وتهضر ما في البوليتيك كذ لا ريليجيون جامي je vous laisse je vous donne jamais l'occasion ni qui ni حملها كل غشي اكني فغوي لا ماكدونالد vous venez comme vous êtes chez moi juste vous mangez pas un burger chez moi là il y a la différence hamlaq tout le monde dit takhlaqtak rabbi nikini je suis avec lui hamlaq ta dia sghori na salama smrah bais voilà la tomate ta ميرسي بوكو اكل كل بالكاس مع سلامه ليلى سغيا ميرسي لامو سلامه وقيت ولا غير سمح فيا نور ميرسي ميرسي بوكو سلامه ما ليلى ازول د حمايات بارطاجي سيت سالير الغاشي مو جو في مونتي دو موند سي لا وين سي جي ريان كونتر لي لي زوم مي بار كونت لو ريسبي سيل فو بلي فغير اد سالير ان ويك فغانا ديالي mais le respect hein. s'il vous plaît at salir tilawin irgazen yfghana dfkna walensen dans le respect di laqdar di lharma marhaba yswen nasalama non at salir oui gvran adialia oral gawen deja darbi oral gawen deja darmi ata ma wali wna tarwi nqam bien jouer mon pote voilà عجي دي كاركتير الحوايج جاي جو ملاس با فيها كي تخدمها غير غون دجا ضربي دالي ما انا تقدر مي انا دي نواو العاليه سي نو سال صافا با بيان سو اتا مزيخ في الكثير الناس تا مزيخ يا نصح صح هاياك تداك كي جا واد نسالي ان واد نسالي زير الي ان ويك سا الكوراج واد ديالي ناخذ في كوالا زيدان العالي غادي يهضر شو قال نقولي الحمد لله فوالا الحمد لله لا قادي يشرب تريسيتي نو ادلينا تسعوم تريسيتي ماشي انستغرام ايلي وعرنا نكيني لا كوميونيتي ون انستغرام سون بيتي وين دي شعنا تي تدغلي جو فيان جوست دو رونتري على سلامه مانورا شانل مرحبا يسمن واديالين
هاد سالير اني ديرسي موا اني وي دينا نفري غادي لير اسي سالير جو فوا لي ميساج جو فوا لي ميساج ودي في الزغامه الفلفل نخدم لا طوماط ولا مد يا هي دو كومبليكيا جوست خما لي لي صوصيس ني لي شوكولاتا ني بونسوار فرانشمون جو تادور ميرسي بوكو وغلاص دا بوليس ها تي ريسبكتي ملي راك نغثروي في الاول بابا J'adore ça, voilà, partagez, maximum. Ah, t'es mais c'est je l'ai dans le sang, j'en peux plus, hein. C'est plus fort que moi. Ça fait une semaine et 4000, ça y est, débloqué. D'accord. Plus de jeux, plus de jeux, plus de jeux, plus de jeux, plus de cœur. Et gros bisous pour tout le monde. Je vais vous dire, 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 هاد سالي شو قاعد يهد ميساج الودي اللي نغدي يهضر سالي فاهمه ما جوزاتو ترا شو كون واد سالي بون بليك اكسبراتش لي زابيل ولا بليك سي اكسبري فوز افي فيو لي زابيل كومبيا هاجي ساعه ودرك تجي بلاكيش دي ساكوت لير بون لا بروشان فوا جي في بريباري كوم C'est trop beau. C'est trop beau. Ur ser kemer as baguette guemen. Aja toalet. Tiens, rappeler ma sœur. Toujours l'air qui me croit que tu commences d'une qui est d'arriver benoît nous ma faire la vie live. Contente de ma chérie. Merci beaucoup Zahra. Mia Zahra Beth Aziz. Magnifique, Zoula Faïma, mais Hazar, bien Inch'Allah. Elle roumait, elle roumait, qui est le karma, tout le roumait, mais c'est ça qui sont snamov. Dès le début, elle te vient avec elle. Ma snamov, c'est le canek, tata. Ça, sinon ça passe pas. C'est Tunis, Soraya Lounes. Assalamu alaikum, Soraya, c'est Tunis. Je suis Michelé, Abdelflamme, Aya, il a qu'un Walia, un Walia. J'ai été fait plein de pouces, ça a été... Merci beaucoup, Aziz. Plus de j'aime. J'espère à nos ramades, oui, donc mes crachards vont venir. Merci, Aziz, je sais que c'est dur, les pouces, plus de j'aime, plus de j'aime, plus de j'aime, plus de j'aime. Plus de cœur, gros bisous de ma part. Merci, Yatili, mettez soin, partez comme ça. هذه صغ صار بيدي العمر ونقص روح ماكل يجابيد اللوكس تربح ما فوت لي هالي لبوت مال ذي اللوكس حرشت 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 اكل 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 افنس دق دق انا واد سالير او ودينا نساليد ولا غير كل بعض يسوليد تسالير وين يبغى ندي هضره تسالير كوكو دو موريال اوني ايقر ايقر موحو يا كي ايقر اوني دون زون كلاس دو ليكول Ah ben oui, la prof. C'est la prof principale. On aura la tchèchette, mais l'éducation bien, yani. Ah, harcha, le hajit poche tegou. La chèque, qu'est-ce qui s'est rouré? Bien éduqué. Ah, bien sûr, voilà, chef. Le respect est la base. Voilà. Le respect, le respect, le respect, s'il vous plaît. N'hamblik nouk. Andes vroum thilim, dit romar ndouni thilkoun. N'hamblikoun plus de jeb, t'signalin, voilà, koun. On veut voir ton plat, Fahima. Ah. Là, Harwa Smerdé. Vous avez vu combien de fois l'appeler? Je l'ai copié plusieurs fois sur la tête. Vrai, c'est Harwa. Ah, je vous écoute. On me perturbe, je garde ici le terme. Azul de Michelet, tu es vraiment adorable. Ah, ça, Michelet, 20 Yoen, Boumardas, coucou de Boumardas, Azul. مرحبا يسول بومرداس مساء حكيمي صبرين نعم سلام نون اني ودا غير اني ذات لام اصحاب جاي اني ذات لام اصحاب ميشلي جو سوي دو ميشلي مي جابي الزول الى ودينا لي جو الاربع على ثيراسي نعم سلام نون افيك توا توجور بيان سور بالي كير الاربع على ثيراسي دبيك سي تاع عزيز يا حسره جماعة خرج تجيت لا توجور توجور فوتخ لايف ميرسي بوكو ما شاء الله عليك ربي يحفظك ميرسي بوكو حورية كوكو عسلامة ميرسي بوكو تيلي ما تتواليم جماعة خرج قلت تمور ثان كريم تمور ثان كريم ماشي كريم اسمي سميت كريم وين يخدم لي فيديو كريم
les vidéos de cam. C'est ce qu'il y a, tu vois, je m'aime. Tu es super. وقيلة جماس حرج يا جماس حرج وقيلة كاري ما كاية أزيك داونا سو جو جو أبروبلم أنا تلقي كيجي وا وزافي في كومبيان دفوا لابلي حتى نتعاود لها ذاين إيفان دعين أنا بديك إكسبريم فور ناسيونال ميرسي بوكو عسلامة نوال مرحبا يسوان نسرين حبني دوالا زوف لوان ميرسي بارطاجيت بارطاجيت ماكسيموم سالي تاخذ لو لايف بارطاجيت عم تقرا فاهمه جو سوي دو ميشيان جور جو فيان دو ريتوفوار اه بيان سور في عسى بك ان غران بليزير بيجايا عندها ثلاثة أصحاب أقبو ثزمان ثلاث مليكيش ليطوال مايو توفيرت أليس زير أليس زير كل والي موقل زير بلو دو فاهمة دو محمد دي زيتازوني اسمي ماسا عيسى ازول فلان سي لا شوف كمان نو تو بروتيج عزاز كاع مرحبا يسوان لورو غارد دي نور سبايا سباغيتا تاع عزيز مقارون لوفيان سيكسيو اغانيا ولا حكي من دغانيا نكون تاع عزيز نحمل توتشي لا تضرب اسكون اقبو هذا الطفل يو سالي فاين معك اسمي سكيما بن صالح هلا طفال يوم بقبو كوكو دو باري 15ème فيكتوار دي هاكا عزيز بقيت اللي يدنا تغير بابا فيكتوار دي اللي يدنا فيكتوار دي لابريسيون ديتر على ميزو هلا افيك نو توجور على ميزو اسمي عزاز كاع جابيت اون اوت سافوا زولت لما فلور لوتي ساكينة اسمي دي جايا ميشلي تي مانيفيك فاهم ميرسي تاع عزيز يا عذاو نتو ثيرت ميرسي بوكو ازول سي اورليون سباغيت تاع عزيز دي سباغيت ازول سي اورليون جي سوي دو اي دينا بوزغان يا ثنا اي دار ازول دو باري فاهم توجور او توب ليون صحاب ليون بلوس دو جيم بلوس دو جيم رضيا بن عمير اه جو كنت ورا ازول اتو اه تاكي مقرا لويزا بنادي بور اتو فير فوار لا روسيت كي ميزا يا خما خسيت بليزيور فوا تاع عزيز تاتي تعاودها يا با تسوسي شو سوا اه نخدم تي ميزير ازول فاهمة دو فوردلو نو فورد Ouais, pour l'eau. Ah, je suis 100 grammes. Je suis d'Akbo. Je vous adore. Izé Rachid. Asfon. Izé, tu m'as dit, mais il faut que je te dise, je vais te dire, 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 je vais te شرقت شرقت الزول جو سي با الزول انا سي توجور هكا لقيت تقعد هكا يتمال الكارلاج يمال الزول ها لا صافا ثورا كارلاج نوض الشخ كان الشخ نو يا سي شويه كو اكثر هذا ني غوفريد مرحبا يسون والله تشوف هذا الميس محمد تلمسان ميرسي بوكو رشيد على السلامه ما الزول د حمايان ميرسي اسكو تي بريبار ويان داريفي اه اسكو بريبار دي سباغيتي فيمينو دي سباغيتو سباغيتا لا صوص يزرين ميشلي مي جابيت ا باري اسميس ديا الزول باري جو سوي بيان بني ورثي داري
ايوه في كم دوق اسمي سكت في مانيفيك فايمة ميرسي دموح صحيت كيما بالصلاة هاتي سكت كتسو لاصوص فوالا هاتي نجي كتسو لاصوص ابقى نقلب ميرسي اسمي سكت كيم اصحاب مارسي ولا كون تاتا ذا حماية انا فاهمة نايمة ميرسي سيس سيم سيما عسلامام كوكو دو كولومبيا دي كولومبيا مام موا جي بريباري دي سباغيتي بصح تكفي عزيز ليه انا مشاور نكذب الزول تاع عزيز ليندا الزول ليندا ميرسي بوكو بوغ بوغ لي بوس بوغ ميرسي سي جونت تاع عزيز بلوس دو جيم كارت ميلا سيغي وضغيلاس والله يولي هذا يدي بلوكيت بلوس دو جيم غراس افوا بلوس دو جيم بلوس دو جيم بلوس دو جيم بلوس دو كور فوالا بلوس دو جيم الخوا سي لي بارطاج كي دي بلوك دي بلوكير ستيد بويرا سلام انوان سميره الزول او جون دو تسافت وغمون الزول الزول دحمينا سميره شونتوز مرحبا يا سميره لا شونتوز يرنا اي بال هذا لوكسي هي سي فري لا فري سميره شونتوز مرحبا يا سم الزول دحمي سي سكن فهيبه نا سلام انوان الزول فلاون دي دي ري اسمي سلي دي غليزان اجازل بابيا دي غليزان خيار الناس مرحبا يسوان الزول دحمي سي سكن فهيمه ميرسي ليلي جام بوكو سباغيتي مو سي تي عزيز حملا كلش يفو بويا لي سباغيتي تفهم نو يفو با لي بويا سي عزيز اي ما خدميت انت كاف سي با لا بين دو بير دو كو فو لي ليسي كوم سي تي عزيز سي بوتي غلاسوس لا بونتي غلاسوس سي ميو زي سبويا كين اون ليف بو اون لي في كوير دون لو ابخي تنسو تمتر لا صوص Non, directement dans la sauce. C'est ça, c'est une petite fente, mais je kiffe de luxe. J'imagine l'ambiance chez toi, ça y est. Ah, oula, ça m'a rappelé. Où ça m'a fait de l'exchim? Où ça m'a fait de l'exchim? Où ça m'a fait de l'exchim? Ah, où ça m'a fait de l'exchim? Nous allons aller chez nous, nous allons aller de l'exchim. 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 Nous allons De Paris, merci. Merci. Azul de Lille, je suis Tabouba Ilula. Nice, Misaka. Merci, Fadila, pour le cœur. Apparemment, Faïna ne voit pas le message. Afin, voilà, fait un coup de carte aussi. Ah, concentré, Rafi, Aziz, je suis Yafla. Nice, Misa, Malissi, Idir. Azul de Lille, je suis Tabouba Ilula. Rafi, Daily. Rafi, Moukhl Zir, c'est pour dire la sauce. C'est pas obligé, c'est un autre, Amen, Aziz. اي غير سكر كوامان نروح ناكل فيتامين غارد لي فيتامين تو في لا صوص تو لي في كوير ديريكتومون دو لا صوص سو لا صوص ديس جوست جوست العاليت واه جوني جامي ايسي دي سباغيتي دو سات فاصون ايسي لي تو فا فوا خم لا صوص طوماطيم لي ليغومي مي لي ماريني افيك ان بو دو خم الكريمه لي صوص ايسي او فولاي سي دي شوبولاتو فولاي نغمر غوز نغ بوت فيوند نا سون ريان افيك دي ليغوم بويون دو فولاي أتخمض لاصوص أتزقل شوية لاصوص أتقدر ديريكت سباغيتي لادو أز بوان إيزون با بزوان دو كوير لي سباغيتي أطاس وي لي ماكسيموم مي مينوت سان مينوت بوانت في لاصوص ني تو كارد توت لي فيتامين لادا في عزيزت أتوغا صحة شا تقوية أنت بيان سور أنيسا دو بورج الكيفان جو في إيسي سوت فاسون إيساي لي وزالي فواغ ميرسي يا فاهمة إيه Tu ne vois pas Fahima tellement elle est toujours occupée, Smisaka. Je suis toujours occupée, Fahazis. Ni Han, Orlo, Mondo. Soupele, soupele, Zassi. Voilà, il sera là, il est la guerre. Merci Fahima, je suis mariée avec un Kabyle, j'apprends la cuisine Kabyle avec toi. Ga, Smis, Razel, Babi. Attends, regarde, le messager. اه غنزير اه غندعوني تيميرا غتقفا كيف كتبقى قطيه الزول دو موريال شيما عسلامام سي موريال الزول دحميان اسميس عند قار فاتنو ثاكي اسميس فاطمه لا تيبي هادي فاتنو لي بوا كاسي اي لونتي داكوغ لي بوا كاسي خمر دوما يلاقي لا سوب افيك لي بوا كاسي وكو لي لونتي فوالا يا با دو بروبليم هادي العدله فيها عزيزت مقلزير ها فيه هذا بوت نورمال ابقى تاجي دليلا موجبجي ام وحن في اطري دي لي فاكونس بور لي فات نو والله الا باقي انكور والله
Il n'a pas pris de vacances. Il n'a pas pris de vacances parce qu'il a fait la société voyage à Paris. Il a pris les fêtes. Il a fait Aziz le week-end. Il m'a toujours de luxe. Merci beaucoup. Il a fait Aziz le luxe. Il a fait Aziz. عسلامة بيربينيون عسلامة زهرة أمار إيش تقرأ أسنفة قي عسلامة عم موحن دستاري دارة آه سوالة غاية آه إيش نظر يدين كيني لقا سوالي أنا كسيني كويزي جوفوا تو الموند قارغ انت كساري اختيفوا لا موحن دميك دنيا كنتي سيغ لسن سيبا فاسيل آه كنتي فا دو لوا كم سا مي كنتي سيغ لسن سيبا فاسيل مسيو أغار دزير كنتي دي قارن فتاري أغرد ديه ثورة هذي هذا تعدي لي ميساج جهد ولا ضار فهي ما سيبع اليوم نشي لي ونات البحر تفوى سي با غاية كنك تقراني كي جو با با لير تو الموند ميرسي بوكو يسرى ما في سيسي المام بوكو سبايير جيد اسخ قار خرا Moi, personnellement, merci beaucoup, Fé Aziz, qui m'a rassemblé. Merci. Merci beaucoup pour l'astuce. Salut. حكيمة عيت عني بونجور فهيمة زول توزي وشي بعد ما بشي نتذكر وش تفتاس قبالي لقل عليها زول باسكي جي دي مال فيف بودو فيف بودو فوزيت مانيفيك حد حنو ب بسكا بموسى حكيمة ميرسي بوكو كوني عوز ربي سا بلوك بلس دو جيم الغاشي بلس دو جيم بلس دو جيم يعني نون سا بلوك ميرسي بوكو بلس دو جيم حوريا ماروش ديلي طوال افوذ ايغرزن عسلامة ما حوريا ماروش ديلي طوال افوذ ايغرزن ميرسي بوكو كوني عوز ربي تي عزيز الزول دو شراقيا اتوتوتوتو شراقيا نيدت شراقيا دو لوكس ميرسي فهيمة غاسو حرشتك مي عوز ربي امي ميا بور كايب ميرسي الزول دحمينه تاع عزيز مرحبا اسمك ميعو زربيا ابل زيدا سي لا بروميير فوا كي جو وا ساكروسيت لويزا دو بي بو خلفا كاسي الزول دو شيكاغو سلاما نون مرحبا يسون ماشي هذا وا قرب خلفا يجي مون افي بو خلفا كاسي شي بو خلفا شي شيلو بري بيتيت خي بو خلفا نيرن عندنا لي بو خلفا فوالا ميرسي سلاما نون مرحبا يسون ميليا Tu me fais rappeler moi-même quand j'avais 20 ans au bled, avec ouais, beaucoup là. D'énergie et quand je suis arrivé en France, voilà, t'es finit. Mais il est dire que je l'ai fait avec Aziz Naslam, c'est normal avec l'âge de Nagou, c'est normal. Merci d'avoir lu mon message. Merci, Anis, Mayo. Merci. Mayo, Dali Hmichi. Ah, t'as dit, je crois, c'est n'est pas Dali, il a envoyé son tour en jambal choukwa, mon jat. Ouais. J'ai envoyé 1000 cœurs. Avec mes roses arbées, je me suis dit. Mais on a dit que c'est ça. Anides. Roh. On a dit que c'est un baguette. Il n'est pas le même. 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 اه ميلكر اسمي سنوراس سيركا موخ لا مخي السلاصو سني موخ موخ فهيما الزولة فهيما هاد السلاصو سادات جوست راه ما بزوات سباكيطا سباطاس ماكسيموم 3 5 مينوت سي بون بو كاسوا سوا فيغم ام تي بو خاطر تساو لاصوص لتسو جادور كون تو بارل ان كابيل جو سوي دو بيجايا الزول دحماين غنية هاك تشيني زيدي وقعاك اجا سرحاني كيني اش صبح بحضيثه غشتي وسي في الفيلم كوما ما ريكوبيري غد مقلزي يوقع يا موحد ذايا انا بلا بلا يا قرع عدى موحي فو بارطاجي بارطاجي اسميس يفا ابروند انا ديال فمزيا زينو زينو لا شيني سا بلوك يا موحد سا بلوك بلوس دو جيم وش وقت سينيالي لا لا سينيال لا سينيالي هدي سودر المقل دايور سينيالي سوال انت سوال تدو داري غارة دونك ثورة هذا سينيالي تجمل كاتيا مزيان ميرسي بوكو ميرسي كاتيا مزيان
اليزا غير لي كل غمار ربي مدينا الصح لا فيريتي كل غمار ربي افنا غادي يلا يفي واه خموس ميرسي بوكو ميرسي فلما بال جو سوي دو بوزغان برافو اتوا اي موحد ميرسي بوكو اساف ميرسي ميرسي كوني عزار بي سا مازول دحماين عسلامه ما سال جو سوي جو سوي او بريزون اي جو تو ريغارد تو لي جور tu nous donnes beaucoup de bonheur. On a qui m'a dit que c'est triste quand même. Donne beaucoup de bonheur. Merci beaucoup. Assam Sam, qui m'a dit que c'est bon courage pour toi. On est là pour ça justement. N'aslama marhaba yissem. Dédicace à dit. Esmis Esmis, c'est qui? Wallah, ratir. Abiba, un délice, je devine. Bien sûr, tu n'as pas besoin de te faire comme les pâtes, mais tu as les vitamines. Tu fais juste la sauce, tu as la sauce, tu peux mettre les pâtes, tu les mets dans la sauce. Et tu laisses tes pâtes absorber la sauce. Tu peux mettre la sauce juste comme la paella. On fait comment pour la paella? On fait comment pour la paella? On fait comment pour la paella? On fait le riz. Après, le riz, tu peux mettre la sauce ni avec la paella. سي باراي سي برسك باراي بوك الزير ها وهي سيده وحده الوالي يا عمي تعطيك سيدي سيدي هادي فوالا يلا نقزان سباجيتي هاكا تصات حارصو ديك تاع شتي البولات هذيك شدي تاع داخلي هذيك شمو بورطبل غير داخل شغل دير البولات إيه في فلتي تيكس واحدة تسير ها تا ديكوري ها تا جبت كيف حمان تا تا مقلت تزي غير سباكيتي ها تا تا با بزوان ياك تا با بزوان يا ركامل يا ناس دور لاصوص تما سباكيتي مسرح باس انت كون تي اشات دي سباكيتي تروا مينوت تو في اتونسيو تو مي با بوكو دو صوص با بوكو دو calculer pour 3 minutes sur la sauce nette juste parce que si la panzani est 3 minutes fine ni qu'elle est trop fine il faut que tu calcules ça quand tu achètes des baguettes panzani normal 5 minutes 10 minutes c'est qu'avec des litres naturellement un litre 40 centimes 39 centimes c'est qu'avec des gâteaux de pommes parce qu'ils sont plus fermes que des panzani donc ils ont besoin beaucoup de sauce zigzag de chute de pommes après tu gardes ton direct la sauce qu'elle est courte elle souhaite que la sauce elle doit tendre après tu les mélanges faire à mesure c'est très fin hein est-ce que tu as fait de l'ail oui on a mis de l'ail خمر 4 تصليتي مشطحانين خمر 2 غوس داي خمر 2 بوافرون فير اي روج لي كوبي اون روندل خمر لي سوسيس لي شوكولاتا tu fais qu'est-ce que tu veux même merguez tu peux le faire خمر سال بوافر جينجمب لو تان كورتوما خمر بابريكا سكوا فلفل سكوا خمر لويل دوليف خمر لو تان ذايا فاز سي تو اي جي سوسي جي مي دي سباغيتي فوالا اي تو فوا دي سباغيتي دو لوكس ها كوم لي ايطاليا فاز كوم لي ايطاليا لا لا نس ديك دي ها سي لوروبا اي لي بري Merci pour l'astuce. Avec Fahima, vous apprenez toujours. Comme les Italiens, tu n'as pas besoin de redkhad. Il y a des appareils, il y a des poils comme ça. Il y a des poils carrés, électriques. Il y a des carrés, il y a des rondes. Ils sont un petit peu profonds. Tu mets ta viande, tu mets tes légumes, tu fais tes épices, tu mets de l'eau, tu mets tes spaghettis, tu fermes. Tu n'as pas besoin de toucher. Tu mets tous les ingrédients, tes légumes que tu veux, que tu préfères. Attends, tes pâtes, et tu fermes la poignée à deux, tu la plies en deux cas, et tu les laisses 5 à 10 minutes, tu ouvres, tes pâtes sont prêtes, tu les mélanges juste, bon, tu mets un peu l'huile d'olive, ils sont prêts. J'ai hâte de parler. Regarde. Le luxe. Ils sont bien décorés, c'est un les légumes. Bien. J'arrive de Marseille. Ma hier, regarde-moi ça. Il n'y a pas le luxe. Cher poigné. Avec la tomate aussi. La tomate. La tomate, c'est la base, quoi. Je vais me faire 20 tomates. Je vais me faire des gros bons.
رابيغ تجي لي زي ميكسي دون روبو 4 طوماط ارني غلا طوماط كونسونطري خما ثاقيل كونسونطري خما 7 جوغ لي تشور خفنت يمنسي ابري جي مي دلو المي ماريني راك لي ليغوم ميم تو لي مارين ان تي بو افيك لي صوصيس نال لي مارغاز تو في تي زي بيس تو ليست لونيو يوم هذه مارين دي غير ان تي بو دوري ابري تو مي د لا طوماط تو مي ابري لو اي لي تي بات كو تو بريفير سي با اوبليغاتوار دو توجور سباغيتي تو في لي بات كو تو فو اي تو كالكول حساب تكالكول حساب لي مينوت سور تي بات بار اكزومبل سي غاد غيت تريمينت بلوس دو 3 minutes, j'ai calculé l'eau, les mesures d'eau par rapport à les pâtés. Voilà. La tomate. C'est quoi pour des tomates cœur de bœuf. Voilà, cœur de bœuf, c'est bon pour les sauces. Le cœur de bœuf, il a de la chair, le cœur de bœuf. C'est bon pour tes sauces, les pâtes. Qu'est-ce qui concerne les sauces? Il n'y a pas mieux que le cœur de bœuf. L'olive, c'est une petite sknash. Voilà, il est au vin, quoi. Enfin, il y en a qui l'appellent la marmande, il y en a qui l'appellent l'olive, il y en a qui l'appellent comme... Voilà. Ça. Après, on est une famille nombreuse, 600 grammes de pâtes, de spaghetti. Donc, je l'ai mixé dans le robot. C'est une purée de tomate, quoi. On a 2 cuillères à soupe la tomate concentrée. خماوك لي زيبيسي و جي ماريني مي ليغوم ابري جي صوصي افيك امان يارغان ابري تو مي تي بات تو لي لاسوفلا كانكيا الجبده كانكيا دونك اي فون ابسوربي لا صوصني اي فون دوفنيغ طوند ابري تو كومونس ا ميلونجي تي بات تو لي توش با او ديبي كونت اي سون دور تي بات تو لي لاس اما ابسوربي توك لا صوصني تو كومونس ا ميلونجي تو مي نوازو دو بان على لويل دوليف Voilà, là ils sont prêts, regarde. Elle décide juste, juste. Moi j'aime pas les spaghettis, mais Wina, il a l'air bon. Tu verras, on te présente, tu vois l'assiette. Tu as dit, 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 parce que tu as dit, tu as quelque chose comme ça. Autorisé, c'est qui aussi, tu as dit, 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 عليه سالي دايا اجد سالي غاتن لوتوريزاسيون حق ربي انا الله يبارك هاد سالي غا بيبر ولا غا راك هنا ثلاث دليله مجدو مجد داكي سي سالي هاد سالي اوتوريزي علي اوتوريزي دايا لو مو واحد تي دالي وي لا طوماط الونجي لا طوماط الونجي جي في مونتي لا دام تي لا مدام داكي فليت ها الو الو الزول الزول اوتوريزي فوالا كادو بوف سا يقول لي حاجه ما جو سي با بوركوا شو قد عليا نعاود طيط اتو Attends, Nadi, Nadi, Tati. Allez, Nadi, Tati, autorisation. Mais non, moi, je suis en train de me dire que je sais pas pourquoi. Je sais pas pourquoi. Je suis en train de me dire voilà. Je sais pas. Allez, dire, madame. Par la première fois, tu sais l'air l'air. Ah, tu fais dire, bah ça m'a tchouk. Ah, tu n'as pas l'air, mais tu n'as pas l'air, mais tu n'as pas l'air. Ah, je veux dire. Ah, c'est l'air, je veux dire, allez. Envoyer l'invitation. Voilà, il faut envoyer l'invitation d'abord. J'ai envoyé. Voilà, il faut qu'elle accepte. Et hier, là, il faut l'accepter. Ajouter en cours. J'ai fait rajouter encore. C'est bon, tu appuies dessus. Il est appel en cours, en tout cas. Appel en cours. Ajouter en cours. Il sait où elle est. Il sait où je dis, voilà. Bah oui, si elle ne répond pas, attends. Bah, les questions à la télé, il faut un peu de temps. Salut, Sardzir. Plus de j'aime, plus de j'aime, plus de j'aime. Moi aussi. Moi aussi. C'est qui est à Daron. Je ne sais pas pourquoi il dit, j'arrive pas à le. Attends, tiens.
نعم Non, Yuga, j'arrive pas. Yuga, allez. Attends, autorisation. de luxe. Un palan cours, je veux y aller. Et j'arrive pas. Non, moi, tu me rends bien. Moi, tu me rends bien. Ouais, bien. Ouais, à y aller. Mais j'arrive pas à le monter. Elle dit à madame, je t'ai autorisé. C'est où elle demi, j'ai mis de télé, il fait mal, quoi, hier. Et j'arrive pas. Nora Chanel, salut Nora Chanel, là. Invitation. Voilà, tu vois, là, appel, il n'y a personne qui monte. Ah, il y a le deux, les mères, hein. C'est où elle a eu. Donc, moi, quand je garde les messages, elle zulf là où elle. Invitation refusée. Donc, il n'est pas prêt. Voilà. هاتوي تيجي أمي هنا دافي تصيو هاتو ياسمين ياسمين أيت سليمان ألي هافا ثانية هنا بوك وين ها زي غا الخوا ألي تزيغوني بغا ديالي أجي دعم رسالي نورمالمون عاود دعم رسالي ما مالدا فوالا ايسي ولاش ريكارد موا سا يا بيرسون انت ديالي انا تقشي قشيشيني نمتد باش كي تساعد ديغا ديدا هذا ديدا اتون هذا نسالي ديدا شي كامت لي زانفيتاسيون مو فوزيت با لا لي في جو تي ان كور الدرس ورا زا اوت كان تحقيد واقيا تفيدي داك يا سلام Attends. Oula, je suis joie d'y aller. Fahima, moi je ne suis pas comme faire rentrer chez toi. Bisous. Oula, tu as dit ce mal. Si, tu as dit ce mal, voilà, vétation. Non, c'est ce joie لا Voilà, avec un peu de poivre en rouge pour présenter. Voilà, c'est fait tout là. C'est pour ces filles qui ont été très mal formées. C'est un gros mal formé, tu vois. Merci. Ah, j'ai un petit skin en spec et tant qu'il te fait. Voilà. Tu te fais gagner, tu te dis oui, c'est ma femme. Vas-y. Nous, tu te disais, tu me sers. Il n'y a pas de me sers. Mais c'est pour juste présenter. Voilà, tu vois, c'est lui qui est bien. Beaucoup d'efforts, elle a fait. A plus de j'aime ou la vie, un jour. Voilà, tu vois. A qui qui n'est pas rachet, à qui a qui vous dites la sphonte, à qui est-ce que vous Voilà. Ah, c'est une sphonte à cousine. C'est des cas. Est-ce qu'on a joué? On va mettre du garde. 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 On va mettre du garde.
انا تريتي ميرسي وي ما كدير لي ماتش كاع دوك لي زانفيتاسيون تو بدا لي ارجو مي ماشي من انستغرام سي فيت انستغرام سي فيت في تالين دكي دي فيسبوك وتالين راه شوف مضيغه او تكلمي سوا ديال زماوه نوضه خما وديك غير قد لا يمكن لك نوت الزول جو مي مي اوسي لا كوريوند وي تو بي كاس كو تو في سير لا كوريوند دي فاز تو بي كاس كو تو في هلا افتح تاجي جو سي كومون Tu as si comment il s'appelle comment? Ou le dernier? Alors tu sais les revenus nous dit c'est les dire. Il se met joie de vivre. Je sais pas pourquoi. Ah c'est. J'arrive pas. Non mais c'est vrai que dit Elia. Mais non on n'arrive pas. Mais c'est ni comment qu'il y a. Il a ira. Mais c'est vrai que. Ah ben qu'il y a. C'est bon, elle a accepté l'invitation. C'est elle de accepter l'invitation. Aslama, Mazoul. Azoul, Fahima. Aslama, Marah, Baissem. Laissalmek. Aki, Stilia, Anti, Tadderti. Abbas, Yikimini, Tadderti, ou Taqanat, Yahya. Akhiyar, Nas. Aslama, Yinem, Marah, Baissem, Alissa, Kiel, Fahima. Laissalmek, Sahita, Aziz. Akhiyar, Nas. Aslama. Laissalmek. Merci. لكن ساعات تريسيتي بيان سور ادخل معاك السي ولا السي ولا جو سي با بوركوا سا بلوك ودولينا الغاشي لا جي في تو تالا وي وي جي في كومون تي ايسي دو فير سا نو با مارشي سا نا با مارشي دونك مي لا سا مارشي خبار كاين كي تولي فوت مينيا سي كو دو شونس اون ا دو لا شونس الحمد لله صاري بك الحوايج يعني والله صاغي في دي تروك تكنيك نكتي نزيك النير لانسيان جينيراسيون زميرة راه والله ما زميرة غا سد الحوايج هي اون بريكو معليش ايه لاباس صافا ميرسي فهيمة ميرسي تاع عزيز ستان ميرسي ستان بليزير زير لا كوميونيتي ياك مغربين ال تو سويف سي دي جون كي تيم بوكو اي كي محمد تي بري بريزونت لا فام كابيل ميم دي لي ميساج قراغام دي برافو برافو ميرسي سكو تي اوني فيير دو توا ميرسي سي جونتي تي نو ريبريزونت فيرمون ميرسي تاع عزيز ستان بليزير ولات كمين صحيت في لي ميساج روح هادو لي ضربورنا اكمي عزر بي مرحبا يسم هاتي لي ضص وليت ان شاء الله صحيت تاع عزيز ميرسي بوكو سي ان بليزير دو بارلي افيك توا دو فوار جو سوي تي رو سيت مشكل لي بوخا سي راش من برا يا با دي سوسي ديك سا سين يا ان سينيال باسكو شوي ابوني لي سيكريت فاهمه اون ديريكت جو ما علي ديريكت اي جابيل Et j'appelle les personnes qui m'étaient venues à Mnikini, comme Nassi. Il y a pas mal de gens qui m'étaient venues. Je me suis dit, tiens, les filles, ils m'ont dit, tu avais la recette? Tu l'as essayé, Khadmot? De toute façon, les recettes, Khadmot. Vite, l'air. Allah, il s'est le mec à faire, Aziz. Merci. C'est un plaisir. T'as une famille forte. T'as une famille formidable qui t'épaule, la gaz d'aller, même la gaz, n'oublie pas, le karzi, voilà, que la radio la radio imara'a, tu vois, c'est le contraire, voilà, que la imara'a radio la radio la radio. C'est le contraire, oui, oui, c'est important, voilà. Voilà, c'est important. Il y a un soutien de la part de Nouaraouim pour Gazim. Même la fille, là, Ségilina, j'ai feuilleté Instagram. Il y a les trucs que j'ai ratés. Voyez, même la fille, bravo pour ta fille. Elle te soutient. Merci beaucoup. C'est un plaisir. Oui. Sahit, mlih, mlih. Et c'est le cas. Bon courage et bonne continuation. ميرسي بوكو ثاني مرة تنقرا تنجي من لهنا ميرسي بوكو
Merci. Merci, Fahima. Bon courage. Bon courage. Merci beaucoup. Bye bye. يعطيكم الصحة. ميرسي. لي لايف هادي فو تو فيغ بوجي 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 سالي تاع دوغاس داك هادي تو راني ما سالي عاود كي طمطو تروح ما راح عيم ديال غاش نحمل ما غاش نحمل حاجه في التيك توك ديال ها لا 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 ادخل شو تنتحجج تهاسه شو دير فوالا تاجي تاجي لا توش لا توش فينا لا توش دو شيف كابيل اتغل ما نساعدي الشيف نكون يعني هذا نساعدي شيف كابيل وتذنيك فيليكس ليلوكس ليلوكس باغيتي تاجي سباغيتي كابيلة هورما ديني ما ماشي كابيل تاجي 100% نغالا تاجي سباغيتي الفهيمة لي سكري دو فهيمة يا ندفع مع الكيك القانو عارف ان مش كي سي كيك قموش بيا ماشي تينا كان كا بيا تشط تفني ها سي حسان ميرسي وانت مقران داش دوالم مخل زي ها سي ها سي سباجيتي ولا بتيد ها ها تاع لو بلا voilà c'est une façon de préparer des spaghettis au lieu de serker même gwamel tu prends les vitamines tu les fais cuire dans la sauce directement dans la sauce tu calcules juste les minutes لي باتي من لو ريم تو كالكول لو سي تو شحال مسنت لي باتي اد سنت جوست جوست با بزوان لي فيغ كوير ترو كو على بطا لا صوص نو تا با بزوان تا 5 مينوت هي سنت اون بتيت صوص بور 5 مينوت هذا هو تي بوت داين اد سنت جوست جوست بور لا افيك لا صوص جاتون افهيما اوكن اد لي غيسمي ما ادي داول هاسل ولا غنبدا ندي دولاش جي رابلي ثاني ميرت نو طب خرتك ميتسلي غاتي عزيزت تاع ديسني ورش فوتي فيد في ورق فيد افرد سالير ديدا سمحه غادي ديدا يعني تصاد كلمه واحد اللي سيتيني توجور ما سينياتور توجور وكي كي الصح سينياتور شاف كابيل اني تفلك لي زيت مقل زيت يا ناس اللي شبحار مقل زيت توب انستغرام فيسبوك ميرسي يعطيك الصحة اصحيك يا اولادي امي امالية كيما عزابي ما حرزا براوي ما حرزا بيها فابلتي انستغرام فيسبوك ليك سكو تصرف فينا اتشبط ناول الناك مدن سباغيتي دي دونيش تشالو كل غاش سباغيتي دي دونيت مي سباغيتي ياجي سيني لي سكري دو فهي بدا مزيح ليك هات ولي ناكل الجناس وتزقزر ناكل الجناس سلي ولا الجناس الله الله مو قلزي باش وندنيا او تخمر لو غي او تخمر تو لي بلا ا ما فاصون كي لي ابري كل كني عين ربي مجهود ما فاصون كومون جو كويزين مي بلا جو بارطاج افيك فو دي زاستوس دي سكري سي تا بري كل وثي عين ربي لي شوريس ميرسي ثاني ميرت نو طم قرات مليح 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 اتيليم اتتواليم احد حنو في الاول اكون يجربي ذي اللوكس سير كل اكل مثلا مقاذي يحمل مقاذي يتبع النقل يثغمار ندونيث اعطيكم الصحة اكل قبايل ايمازيغ النير الكل جوزو بغاس توس
Toujours. Le luxe, tu as le salaire d'Ida. D'Ida, as-tu le salaire en zone de chandelier d'Ida? Voilà. Indice d'Ida. D'Ida, quelque chose comme ça. D'Ida, mais c'est la Thora. On se retrouvera d'Ida. Ou alors d'Ida. D'Ida, d'Ida, quelque chose comme ça. Elle est là. D'Ida, la D'Ida. D'Ida, autorise. Allez, allez, d'Ida. أنا أرد كلكو شو زين أرد كوني فرا ولي مثلا عزيز تي لا بيان فينو وين دي سنة عسلامة سير أرد ديدا بل سواري ميرسي بوكو لتكوني بون سواري أتيلي ما تتوالي ما حد حلو في الأول فرا مدو لي والديدا زين فوالا وين بارا ديدا دونك ولا جوا السالير نظن لا دي هي يا نسي جو سي با دنيا Tu es ou alors Dida, quelque chose comme ça, Dida. Delila. Ah, c'est Dida, allez. Ah, c'est la Dida, allez, Dida, la Dida. Il faut faire Dida, n'y a pas. Ah, Dida, c'est que tu es je parle. Azul, la même. Azul, c'est la même, on est Et c'est le mec. Azul, سي لي ايتازوني اه الله يبارك مرحبا اسمها لي سكري الفهيمه الله يسلمك يا عزيز انت تداسيم انا كي تشارتي مبعده على في لا ماتاس اقراري فينا ماري فينا اني اذا انت الجهه ما يوم شداله Exact. Oui, et après c'est Mayo, mais t'appelles des États-Unis. Il est là. Oui, je t'appelle. Il est seul, mais qu'il fait une main. Je te remercie à faire cette inam. Par contre, d'affronter. Vous avez vu que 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 vous avez vu c'est la première fois que j'ai fait un appel à quelqu'un. Je me disais, je suis le courage, je me fais je me fais أبا أبا تصعد الحاجة وتقرض شحال ديك ولد قواليم أم يعفو ربي يعني يعفو الوالدين تقرض اللان ثلاوين تصع من كيان سي ساعة تقرطي تناول نتوك سنن مي والله لو كوراج وتسعين تارا فهيمة لو كوراج تسعد كمية قليل ثلاوين تسعين تديني غوان تدعي وذاك Ouais, j'étais à l'aise, c'est pas facile, mais le premier jour, il y a eu un courage de faire le public, après il y a eu une quête d'aïe. Il y a eu l'aïe, ça y est, je m'en dis, le monde de nez, il m'a pu être hâpé ça d'après. Oui, tu vois, voilà, je vais vous dire, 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 la confiance n'est pas avec une dedans, et à l'intérieur, vous allez dire, il y a eu l'aïe, il y a eu l'aïe, الشعب باقيني نمذ الغاشي مثلا سي كل ثما كنت تسوالض الله يبارك عقلي سي لي زيتازوني سي الكاندوني تاك مي توالي الو راك مي كمي توالي سي لوستراليا كنك مي توالي سي بريزيل وريفر اي مين توالين كي بارتو سا فو دير يو ثلا ديفغن امين راك نقرا كي تسكيلا في فيدنيس صعيب تيك شرار كاع راه تفضضض كينا مين غير الصح والله الكوراجيني مي يسوهامي تحبي غاش تخدمو تحبي تبع كميتو مي لو كوراج تصعيب وتنسعارة ملي كام قرا اون ديغي فغي غتهضر غي جامي تو تنطو ما شاء الله مي والله سي كوم سي الحاد دوغ لي ريزولتات سي ذا شي ديني وسعي غير لو كوراج ميم با دو بارلي اي سي لا بروميير فوا كو جو شابيل ما يا بوت بروبليم سي ولد مي مي عجبها ما دي انستغرام ما دي فيسبوك داري تهضر هذيك كان غرو بليزير ملي كسكو كرو تاعي شوت شويه والله مين والله مين غير فاهمه غير كني مقام من القبيل قنا مثنتي دو كي كين مالنت والله شفح شوت خدمه ذا فريدز دي هنا ولا لا بروميير دي شوز ثاني تي تشوف هي قد لعب يشفح وفريدين هي قد ديريا ما يقار دين ديري ما يهضر دين ديري تواصل
ما مضين العالم في الدسر وكذا غوذ مي وذز ديال رقم وشي وذز ديال عاد ندير اللايف تهضر غبي كي الغاشي تسوي ثغاره الساسي وي صحه يا انا ما كتخدم ديليك ولا ما كتشي خد كل يوم الكراسي تقوم ضيقيس قادر يصير كل وقت ضيقي تو سام دوك يجمع غدر اللايف تو سام ان بارطاجي دي بون مومون يدير وسيل كل واحد يروح خميس لي كوبي ان كوبي لايف كل واحد يجمع خميس فوالا وي سي سا وي سي سا فهمه ما كاينش تي انكور اجي مخما ذا كوراج اميني غ اميني غ والله العظيم علاش دي فا جو تروف با دي اكزاكتومون لي مو يمي لاقني كيما فهمه زعما غنديني غ سكمي اون فيت باسكو لو كنا ديني تحسسني زرا لان وي ذيس ان تو ماتش لان وي ذيس ان ذي غي دي لي زيتازوني زعما بلي عقل نصوتينو ولا نتوما شولتينو جو سي بيس لندوك شوف غير غنديني غير لا تخدمو زعما كنت ديت تابور في فلاوين والله العظيم جي روماركي اون فيت جو فوا كاينه لا كويزينه سينيغ جو لوي باس ان سالو اي فاريزا اوسي فاريزا اللي كنت دار فيهم جو جلادور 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 وي ام دايور كاع اسما ما ميساجي كاينه نياس جو سوي توت افيك مون كور افيك توا جو سويت بون كونتينياسيون خدمي مدام الحان داو نعان نورو مارك اللي كتبت لعلي ام ذاك بزاف ديال استهلا تاليا فوالا فما كيما دي شوف غير مديني غير فاهمه شوف غير مديني غير فاهمه غير مديني غير دي سابور في الاثلاوين الحذايين ورافر ايمين وتقصيد كاينه غير يدني كاينه انا فايز لاوين وزيري غانا ما فغنت دوق فليم نغب